چروی ہے، حق ادا نہیں ہوندا۔ سید آہدے، مینوں ٹرݨ توں پہلے ݙس، تیں کیڑھا جہاد کرنا ہے؟ جیڑھے سمجھے ہو تہاݙی ہائے نکلی ہے۔ سجاد آہدے، بابا تیرا وݙا جو پتر ہا، کریساں تاں میں وݙا جہاد، لیکن بابا تینوں ماں دے زخمی پاسے دا واسطہ، مینوں اتھائیں ݙس، چھوٹا جہاد کیڑھا ہے، وݙا کیڑھا ہے؟ سر چا جے ماتم کرنا ای۔ سید آہدے، سجاد، چھوٹا جہاد ای مݨ دریا، ترے ݙیہاڑے دا تسا، تیراں دے زخم، تلواراں دے زخم، پتھر دل تاں تہاݙا کوئی نہیں۔ سید آہدے، نیزیاں دے زخم، گھوڑے توں لہہ جاݨا، سر قلم ہو جاݨا، کئی ݙیہاڑے قبراں نہ ملݨا، لاشاں تے گھوڑے بھڄ ونڄݨا، اے چھوٹا جہاد ہے۔ رووݨ آلیو، سجاد، جگر تے ہتھ رکھ لے۔ سید آہدے، بابا وݙا جہاد کیڑھا ہے؟ غریب آہدے، وݙا جہاد ای ماواں نال ہووݨ۔ سید آہدے، بھیݨاں نال ہووݨ، پردے دار نال ہووݨ، ماواں دے وال کھلے۔ سید آہدے، بھیݨاں دے ہتھ ٻدھے ہوئے ہووݨ، بازار دی بھیڑ ہووے، پتھراں دی بارش ہووے، جگر پھٹ ونڄݨا، رات رووݨا تے کہیں نوں کجھ نہ آکھݨا، اے وݙا جہاد ہے۔ مجلس مک ڳئی، ہک ڳل دا جواب ݙیو۔ پتر جو آکھیا ای نبھائیساں، نبھائی یا کوئی نہ؟ تائیں تاں میں آہداں ٻہوں اوکھے سفر سجاد کیتے، اکبر دے قاتل نال، پھٹ جگر ڳیا او جݙاں پھپھیاں ݙٹھے کھلے ہوئے سر دے وال۔ جیڑھا آیا رووݨ اوندے نال ڳل کرداں، ݙٹھی ماں رلدی بے غیرتاں وچ، ݙٹھی ماں رلدی بے غیرتاں وچ، ڳئی داڑھی رنگ بدلائے۔ اساں تائیں تاں رونے ہیں سجاد نوں، جہاد اکبر کھا ڳیا۔ ہر ویلے ہکو ویݨ کردا ہا، نائی جوڑ بازار تے عالیہ دا بے وس بازار۔ اللہ، اللہ۔ ݙٹھی ماں رلدی بے غیرتاں وچ، ڳئی داڑھی رنگ بدلائے، ݙٹھے ہسدے قاتل، ہائے او ویرا۔